نبی کریم علیہ الصلوٰۃ والسلام ہک ݙینہوار بیٹھے ہوئے ہن صحابہ کرام دے کٹھے، تے آپ اکثر ٻہندے ہن تے قرآن مجید تے غور و فکر کریندے ہن، تدبر کریندے ہن۔ صحابہ کرام کوں قرآن مجید دی توجہ سکھیندے ہن تے قرآن دا ادب سکھیندے ہن۔ صحابہ کرام آہدن، اساں امام کائنات دے کٹھے بیٹھے ہووں ہا تے 10 آیتاں اساں مسیں سکھدے ہاسے، تے اساں او تئیں وت اڳلی آیت کائنا سکھدے ہاسے، جے تئیں انہیں 10 آیتیں تے عمل نہ کر گھنوں ہا، تدبر کریندے ہاسے۔ حضرت علی رضی اللہ عنہ دا قول ہے، حضرت علی پاک فرمیندن، قرآن پاک دی کوئی ایسی آیت کریمہ نہیں جیڑھی آیت دا میکوں اے پتہ نہ ہووے کہ کݙݨ نازل تھئی ہے، کیوں نازل تھئی ہے، کیڑھی وجہ توں نازل تھئی ہے، کیڑھی رات نازل تھئی ہے، کیڑھی آیت کیڑھے ݙینہہ نازل تھئی ہے۔ حضرت علی پاک آہدن، میری ایجڑی وݙی توجہ ہوندی ہئی کہ میکوں پتہ لڳ ڳئے، قرآن دی ہک ہک آیت دا پتہ لڳ ڳئے، شان نزول دا وی پتہ لڳ ڳئے۔ ہک علیحدہ ذوق ہے، ہک علیحدہ شوق ہے۔ کہیں کوں ذوق کبوتر بازی دا ہے، کہیں کوں شوق لوڈو کھیݙݨ دا ہے، کہیں کوں شوق موبائلیں تے وقت ضائع کرݨ دا ہے، لیکن او وی تاں شوق ہے جو قرآن تے تدبر کرݨے، ہر ویلے قرآن دے ترجمے تے غور کرݨے، قرآن پاک دے معنی تے مطلب تے غور کرݨے، قرآن پاک دے ہر فرمان تے غور کرݨے۔ صحابہ کوں نبی پاک نے ایہو کجھ سکھایا ہئی۔ اللہ وی قرآن کریم وچ ایہا بات فرمیندے۔ اللہ فرمیندے، وَإِذَا قُرِئَ الْقُرْآنُ فَاسْتَمِعُوا لَهُ وَأَنصِتُوا لَعَلَّكُمْ تُرْحَمُونَ۔ لوگو، جیڑھے ویلے قرآن پڑھیا ونڄے، تہاݙی ذمہ داری ہے، توجہ کیتی کرو۔ توجہ کریسو، میں اللہ تہاݙے تے رحمت کریساں۔ توجہ کریسو، میں اللہ تہاݙے تے برکت نازل کریساں۔ دھیان ݙتا کرو، یعنی تیݙی ٻولی اچ آکھاں لفٹ ݙتی کرو قرآن کوں، جیویں یاریں کوں لفٹ ݙیندے ہو، جیویں اپݨی ہٹی کوں لفٹ ݙیندے ہو، جیویں اپݨی دکانداری کوں لفٹ ݙیندے ہو، ایویں کتاب الہدیٰ کوں وی لفٹ ݙتی کرو۔ ذرا دھیان ایݙے وی ݙتا کرو، توجہ ذرا ایݙے وی کیتی کرو۔ توجہ رشتہ داری دو نہ کریجے، رشتہ داری ترٹ ویندی ہے۔ توجہ یاریں دوستیں دو نہ کریجے، دوستی ترٹ ویندی ہے۔ توجہ کم دو نہ کریجے، کم دل وچوں نکل ویندے۔ ہر کم توجہ منگدے۔ توجہ پڑھائی دو نہ کریجے، بندہ ناکام تھی ویندے۔ اللہ دے قرآن دو توجہ نہ کریسیں، اللہ تیݙا ایمان تیݙے کے تروڑ ݙیسی۔ تیݙے ایمان دی غذا قرآن ہے، تیݙے اکھیں دا نور قرآن ہے، تیݙے کنیں دا سݨݨ قرآن ہے۔ ایندا ادب ہے، توجہ کیتی کر قرآن دو۔ جیڑھے ویلے توجہ کریسیں، دھیان کریسیں، میں اللہ تیݙے اتے رحمت کر ݙیساں۔ اللہ دے پاک نبی وی ٻیٹھے ہوئے ہن تے صحابہ کرام وی ٻیٹھے ہوئے ہن۔ حضرت عثمان بن مظعون رضی اللہ عنہ ایویں گزردے پئے ہن، اڄاں مسلمان کائنا ہوئے ہن۔ میرے نبی کریم فرمائے، عثمان، ساݙے کٹھے وی ٻیٹھا کر، ساݙیاں ڳالھیں وی سݨیا کر، ساݙے نال وی ٻیٹھا کر۔ حضرت عثمان بن مظعون آہدن، اللہ دے نبی، میں مسلمان نہیں، میں مناسب نہیں سمجھدا میں تہاݙے نال ٻیٹھا رہواں۔ چلو اڄ ٻہہ وینداں۔ آہدے جو پئے ہو، میرے نبی کریم ٻلہا ݙتے، ایویں ٻیٹھے ہن تے اڄاں ڳالھیں کریں، اچانک میرے نبی کریم دے متھے تے پسینہ آ ڳئے، وحی والی کیفیت بݨ ڳئی ہے۔ حضرت جبریل قرآن پاک چا کے آ ڳئے۔ میرے نبی صلی اللہ علیہ وسلم کوں کپکپی طاری تھی ڳئی ہے، متھے تے پسینہ آ ڳئے۔ حضرت عثمان بن مظعون آہدن، اللہ دے نبی، خیریت تے ہے؟ طبیعت تہاݙی کوں کیا تھی ڳئے؟ حالانکہ اوں تاں پہلے ایہو جیہاں ماجرا کائنا ݙٹھا، پہلی واری پیا ݙیہدا ہئی، پہلی واری آ کے ٻیٹھے تے نبی پاک دو وحی آ ڳئی ہے۔ آپ تھوڑی دیر دے بعد طبیعت آپ دی سنبھلی ہے۔ آپ نے فرمایا، عثمان، میری طبیعت ٹھیک ہے، اے جیڑھا پسینہ ہے، اے جیڑھا پگھر ہے، اے جیڑھی میری کمبݨی ہے، اے جیڑھی میری کیفیت ہے، اے ہر اوں ویلے بݨدی ہے ہے، جیڑھے ویلے جبریل قرآن چا کے آوے، اثر ہے جیݙا ہے قرآن اچ، رعب ہے جیݙا ہے قرآن اچ، دبدبہ ہے جیݙا ہے قرآن اچ، تاثیر ہے جیݙی ہے قرآن اچ۔ جبریل جیڑھے ویلے آوے تے میݙی کیفیت اے بݨ ویندی ہے، کمبݨ لڳ وینداں، کیونکہ میݙی ذمہ داری سݨݨ دی وی ہے، میݙی ذمہ داری سݨاوݨ دی وی ہے، میݙی ذمہ داری سمجھݨ دی وی ہے، میݙی ذمہ داری سمجھاوݨ دی وی ہے، میݙی ذمہ داری عمل کرݨ دی وی ہے، میݙی ذمہ داری پچاوݨ دی وی ہے۔ ݙر وینداں، گھبرا وینداں۔ حضرت عثمان آہدن، اللہ دے نبی، ایہو جئی کیڑھی آیت ہے جیڑھی جبریل چا کے آئے تے تہاݙی کیفیت ہے کہ پسینو پسینہ تھی ڳئے ہو؟ ذرا اگر مناسب سمجھو، آیت کریمہ سݨا چھوڑو۔ کیڑھی آیت کریمہ ہے؟ آپ نے فرمایا، جی جی، میں تیکوں سݨینداں، 14واں سپارہ ہے، سݨ ذرا جیڑھی ہݨے جبریل آیت ݙتی ڳئے۔ حضرت عثمان توجہ پئے کریندن، قرآن توجہ منگدے، جیڑھا توجہ کرے، اللہ اوندے دل دیاں تختیاں کھول ݙیندے۔ امام کائنات تلاوت پئے کریندن تے حضرت عثمان بن مظعون توجہ ٻیٹھے کریندن، دھیان ٻیٹھے کریندن، غور و فکر ٻیٹھے کریندن۔ میݙے نبی پاک پڑھدے پئن، إن الله يأمر بالعدل والإحسان وإيتاء ذي القربى وينهى عن الفحشاء والمنكر والبغي يعظكم لعلكم تذكرون۔ امام کائنات نے ہک واری آیت کریمہ پڑھی ہے، حضرت عثمان بن مظعون دے چہرے دو ݙٹھے نے، اکھاں وچوں آنسو آوݨ لڳ ڳئے۔ آہدے، اللہ دے نبی، اڄ سݨے می تے توجہ نال سݨے می تے پہلی واری سݨے می، غور نال سݨے می، پہلی واری سݨے می، دھیان نال سݨے می، یکسوئی نال سݨے می، دل نال سݨے می۔ اڄ پتہ لڳے جو ایندے اندر بڑا اثر ہے، اساں ہݨ تائیں بھلے رہ ڳئے۔ اللہ دے نبی، اے سچا کلام ہے، میں منینداں تساں سچے نبی ہو، میکوں ہتھ ودھاؤ چا تے بیعت کراؤ چا۔ حضرت عثمان مسلمان ہو ڳئے۔ اللہ دے، قرآن توجہ منگدے، پچھے برکت دے پہاڑ آ ویندن۔ قرآن توجہ منگدے، پچھے رحمت دے دریا چل پندن۔ قرآن توجہ منگدے، پچھے اللہ عزت دے لباس پوا ݙیندے۔ جیڑھا توجہ کرے، اللہ شرمندہ نہیں کریندا۔ جیڑھا توجہ کرے، اللہ رسوا نہیں کریندا۔ جیڑھا توجہ کرے، اللہ کلھا نہیں چھوڑیندا۔ جیڑھا قرآن دو توجہ کرے، اللہ دعاواں رد نہیں کریندا۔ ہیں واسطے اللہ فرمیندے، أفلا يتدبرون القرآن أم على قلوب أقفالها۔ اللہ فرمیندے، قرآن دا حق ہے، قرآن دا ادب ہے، اے قرآن دی شان ہے، اے قرآن دے تعلق دا تقاضا ہے۔ اگر قرآن دو توجہ چا کریں، غور و فکر کرنا تیݙی ذمہ داری ہے۔ ہدایت تے ایمان کے مالا مال کر ݙیوݨ میں رب دی ذمہ داری ہے۔ توجہ، قرآن توجہ منگدے۔ جیڑھا ایندو توجہ کرے، او مار نہیں کھاندا۔ اڳلے لفظیں تے غور کر، ایندا اے ادب ہے۔ لیلۃ القدر دی شان ایندی وجہ توں ہے۔ اگر اساں ایندو توجہ نہ کیتی، مارے ویسے۔ تے جئیں توجہ نہیں کیتی، ایکوں سنجیدہ نہیں کیتا، تے او رل ڳئے شودا۔ او رل ڳئے۔ توجہ کرݨی ہے ایندو۔ ایندو توجہ کرݨی ہے، ذرا میرے ݙیکھیں۔ نبی کریم علیہ السلام نے جبیر بن مطعم رضی اللہ عنہ کوں مسجد نبوی دے پلر دے نال ٻدھا ہویا ہئی۔ تے آپ مغرب دی نماز the time آ، تے آپ نماز شروع پئے کرویندے ہن۔ حضرت جبیر بن مطعم مسجد نبوی دے پلر دے نال ٻدھے کھڑے ہن، تے نبی کریم علیہ السلام قرآن مجید دی تلاوت پئے کریندن۔ تلاوت چلدی ڳئی ہے، تلاوت چلدی ڳئی ہے، تے آپ سورۃ الفاتحہ دے بعد سورۃ الطور دی تلاوت شروع کر ݙتی نے۔ حضرت جبیر آہدن، میں سݨدا کھڑا ہامی تے توجہ نال سݨدا کھڑا ہامی۔ توجہ، پوری تقریر دا جیڑھا موضوع ہے نا، او ہے توجہ۔ توجہ نال سݨدا کھڑا ہاویں، توجہ نال سݨ، ٻدھا کھڑا ہم، کلھا کھڑا ہم، ٻیا کوئی کم ہی کائنا۔ آپیں توجہ کرݨی ہے۔ میرے نبی سئیں سورۃ طور کھڑے پڑھدے ہن تے نبی قرآن پڑھے تے توجہ کیوں نہ تھیوے؟ توجہ تے مجبوری بݨ ویسی۔ میرے نبی پاک قرآن پڑھن، توجہ تے مجبوری بݨ ویسی۔ حضرت جبیر آہدن، میں ٻدھا کھڑا ہامی، میرے نبی سئیں پڑھدیں پڑھدیں جیڑھے ویلے اس آیت کریمہ تے آئے، أم خلقوا من غير شيء أم هم الخالقون۔ اللہ نے جیڑھے ویلے اپݨی قدرت دا اظہار فرمائے کہ میں کائنات بݨائی ہے، اللہ نے تخلیق دا ذکر فرمائے۔ حضرت جبیر آہدن، ایویں لڳدا، كادت أن تطير قلبي، جیویں میݙا دل پھٹدا ہووے، کیونکہ توجہ نال سݨدا کھڑا ہامی۔ جیڑھا توجہ نال سݨے او برا نہیں رہندا، جیڑھا توجہ نال سݨے او سودی نہیں رہندا، جیڑھا توجہ کرے، غور و فکر کرے او شرابی نہیں رہندا، جیڑھا توجہ کرے او زانی نہیں رہندا، جیڑھا توجہ کرے او نشئی نہیں رہندا۔ قرآن اچ تاثیر ہے، جیڑھا توجہ کرے او بدکار نہیں رہندا، جیڑھا توجہ کرے او بے ایمان نہیں رہندا، جیڑھا توجہ کرے او مشرک نہیں رہندا، جیڑھا توجہ کرے او خیانت نہیں کریندا۔ قرآن توجہ منگدے، تے جیڑھا توجہ چا کرے، چلدا زمین تے، اللہ اوندے قدماں دی آہٹ جنت دے حوراں کوں سݨوا ݙیندے۔ قرآن دا فیصلہ ہے، لیلۃ القدر دا پیغام ہے، اللہ دی کتاب دا پیغام ہے۔ توجہ کیتی کرو، جیویں اپݨی دکان دو توجہ کریندے ہو، ایویں قرآن دو وی توجہ کیتی کرو۔ جیویں اپݨے ٻالیں دو توجہ کریندے ہو، ایویں قرآن دو توجہ کیتی کرو۔ جیویں اپݨے گھر دو توجہ کریندے ہو، ایویں قرآن دو توجہ کیتی کرو۔ جیویں اپݨے دنیا دے دھندے دو توجہ کریندے ہو، ایویں قرآن دو توجہ کیتی کرو۔ حضرت جبیر آہدن، ایویں لڳدا جیویں میݙا دل پھٹدا ہووے۔ میرے نبی پاک نے نماز مکائی ہے، میں رو کے آکھے، سوہݨا میݙیاں رسیاں کھول ݙیو۔ امام کائنات نے سمجھے، حاجت ہوسی، مسئلہ ہوسی، پریشانی ہوسی، جلدی رسیاں کھولو۔ حضرت جبیر آہدن، میݙیاں رسیاں کھول ݙتیاں ڳئین۔ میں امام کائنات دے قدمیں اچ ٻہہ ڳیا، جیویں التحیات اچ ٻہیندے۔ میں کہ سوہݨا، اڄ سݨے میں تے توجہ نال سݨے میں، غور نال سݨے میں، دھیان نال سݨے میں۔ اڄ پتہ لڳے قرآن سچی کتاب ہے، تساں سچے رسول ہو۔ اللہ دے نبی، میں تہاݙے ٹر کے آیا، کلمہ پڑھاؤ چا تے مسلمان بݨاؤ چا۔ حضرت جبیر مسلمان ہو ڳئے، صحابی رسول بݨ ڳئے۔ کیڑھی شے دی برکت نال؟ توجہ۔ کیڑھی شے دی برکت؟ لاتھے ݙو ڳچیں اچ، بند تھیا گھر وچ۔ کݙہیں نہیں سے چاتا۔ ایندو توجہ کہیں نہیں کیتی۔ ہر کوئی اندے سجدے ݙیندا ویندا، مٹی دھوڑ تھیا پئے، غلاف وچ ولھیٹیا لاتھے، کہیں توجہ نہیں ݙتی۔ نہ مائی توجہ ݙتے، نہ بابے توجہ ݙتے۔ ساݙی ساری ذلت دی وجہ ہے کہ اساں ایکوں لفٹ نہیں ݙتی۔ جیڑھا ایکوں لفٹ نہ ݙیوے، او ذلیل تھی۔ جیڑھا قرآن دو دھیان توجہ نہ کرے۔ تساں ݙسو، ٹھیکیدار آہدے، اگر میں اپݨے کم دو توجہ نہ ݙیواں تاں ول کم صحیح نہیں تھیندا۔ تے قرآن دو ہی توجہ نہ ݙیسو تاں ول قرآن بندے دی عزت دا ذریعہ نہیں بݨدا۔ عزت واسطے ضروری ہے کہ ایندو توجہ کرو، ایندو دھیان کرو۔ جیڑھے ویلے حضرت عثمان بن مظعون نے توجہ کیتی ہے، مسلمان تھی۔ جیڑھے ویلے جبیر بن مطعم نے توجہ کیتی ہے، کیا تھی ڳیا؟ مسلمان تھی۔ توجہ دا مسئلہ ہے۔ ہک ٻئی دلیل سݨ۔ توجہ دا مسئلہ ہے۔ جیڑھا توجہ چا کرے، اللہ اوندے سارے مسئلے حل کر ݙیندا رہندے۔ جیڑھا توجہ چا کرے، اللہ سارے معاملے ٹھیک کر ݙیندا رہندے۔ امام کائنات نبی کریم علیہ السلام دے بارے مشہور ہے۔ جنات دی ٹولی آئی، آسمان تے ویندے پئے ہن۔ اے جن جیڑھے ہن، اے ہک ݙوجھے دے اتے چڑھ کے آسمان دے قریب ونڄ کے اتوں آلیاں باتاں چریندن تے تلے آ کے پھیلیندن۔ ایویں لین بݨائی کھڑے ہن تے اتے توڑ پڄ نہ پئے سڳدے ہن، رستہ بند ہئی۔ تے آواز آئی کوئی، سارے جن ٹولیاں بݨا کے تقسیم ہو ڳئے، سڄے کھٻے چکر لاؤ۔ کوئی ایہو جیہاں واقعہ دنیا تے تھیندا پئے، جیندی وجہ توں ساݙا رستہ بلاک ہے۔ جنیں دی ہک ٹولی ٹردی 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 ڳولیندے ودے ہن، ڳولیندے ودے ہن۔ اچانک ایویں گزردے پئے ہن، وادی دا ناں وادی نخلہ ہے، تے ہک سوہݨی شکل آلا جوان ہے، تے سوہݨا جیہاں قرآن کھڑا پڑھدے۔ منظر بڑا عجیب ہے۔ آ کون ڳئے؟ جن۔ نبی سئیں کھڑے، سبحان اللہ۔ آپ دے چہرے دے نال دا کوئی حسین دنیا تے نہیں آیا۔ تے آواز کتنا پیاری ہوسی، کتنا پیاری ہوسی۔ نبی صلی اللہ علیہ وسلم دا چہرہ تقریر the time سرخ لال تھی ویندا ہا، کوئی شک نہیں، لیکن آپ جݙاں قرآن سر اچ پڑھدے ہن تاں وݙے وݙے کافر مسلمان تھی ویندے ہن۔ جے سرخ چہرہ نظردے تے نبی دا سر اچ قرآن پڑھݨا وی پڑھ کݙاہیں، تے تیکوں پتہ لڳسی طفیل بن عمرو دوسی تے کیویں اثر تھئے۔ تیکوں پتہ لڳسی حضرت عمر جیہے جوانیں اچ کیویں اثر تھئے۔ تے خود میرے نبی سئیں فرمایا وی ہے، اڳیں پچھیں جیویں سخت ودے تھیوو، جیڑھی تقریر کرو رتے لال ودے تھیواہے۔ جیڑھے ویلے ایں کلام بادشاہ دی واری آوے، زینوا القرآن باصواتکم، رب نے جیکوں سوہݨیاں آوازاں ݙتن، انہیں کوں چاہیدا ہے، میں نبی دا سنیہا ایہو ہے، قرآن سوہݨے آوازیں اچ پڑھیا کرو، تاکہ دنیا دیاں ساریاں آوازاں دب ونڄن، قرآن دی آواز غالب آ ونڄے۔ سمجھ آئی ہے نہیں آئی؟ زینوا القرآن باصواتکم۔ تے میرے نبی سئیں فرمائے، قرآن سکھݨے نا، فلاں کے سکھو، فلاں کے، ہر بندے کے نہیں، ابی بن کعب کے سکھو۔ میرے نبی سئیں خود آہدے ہن، ابی، سورۃ البینہ آئی ہے، تے میرا دل آہدے توں پڑھ تے میں محمد تیرے کے سݨاں۔ تے میں آپے نہیں آہدا، تیرا ناں عرشاں تے رب نے گھدے۔ حضرت ابی آہدن، اسمانی اللہ، کیا رب نے میرا ناں گھدے؟ آپ نے فرمایا، تیرا رب نے ناں گھدے۔ آواز دی بات ہے، علم دی بات ہے۔ ترنم نال، خوبصورتی دے انداز نال قرآن پاک کوں پڑھݨا، اے وی احادیث توں ثابت ہے۔ تے کتنا سوہݨا پڑھدے کھڑے ہو۔ تساں ہݨ جیلے تراویح آوے نا، ہر سال ہر مسجد والے دی خواہش ہوندی ہے، سوہݨی آواز والا قاری چاہیدا ہے۔ تے مسئلے پچھدے نہیں بھئی سر جائز ہے یا نہیں، آواز سوہݨی والا چاہیدا ہے۔ تے ول مسئلہ پچھدن بھئی سر لاوݨ جائز ہے یا نہیں۔ ہیں؟ ساݙی مسجد دی آبادی دی وجہ ہے، ساݙا قاری قرآن سوہݨا پڑھدا ہے۔ شیخ سدیس، شیخ شریم، ائمہ حرمین، مصر دے قراء کوں دنیا سݨ کے اپݨے دل ݙے ٻاہندی ہے۔ اللہ نے انہاں کوں آوازاں ݙتیاں۔ اے آواز اچ تاثیر ہے۔ نہیں سمجھ آئی؟ نبی کریم علیہ السلام پڑھدے کھڑے ہن، جن ہک قدم نہیں پٹ سڳے۔ جے چہرہ اتھاں رتا لال ہووے ہا، جن کھڑنا، اتھاں چہرہ سوہݨا، نرمی۔ میرے نبی صلی اللہ علیہ وسلم قرآن کھڑے پڑھدے ہن۔ استاد جی کے پچھے نا مسئلہ، ہݨ استاد جی تے ٹھڈے ہن۔ امید ہے ہݨ میرا مسئلہ سمجھ آ ڳیا ہوسی۔ نبی کریم علیہ السلام قرآن دی تلاوت، میں ول ول ٻیٹھا آہداں، کیا کرݨا چاہیدا ہے؟ سارے لفظ ٻولو، اے لفظ میرے سارے بھرا ٻولو۔ کوئی بندہ تہاݙے کے پچھے بھئی 35 بلاک دی 27 دی رات دی تقریر دا قاری صاحب دا یا مولوی صاحب دا موضوع کیا ہا، تساں کیا آکھݨے؟ ہاں بس، کیا آکھݨے؟ اچا آکھسو تاں ہاں ٹھر پوسی۔ توجہ۔ اے توجہ، کہیں دو توجہ کرنی؟ ٻولو، ٻولو، کہیں دو؟ قرآن دو۔ نبی کریم علیہ السلام قرآن دی تلاوت کریندے کھڑے ہن۔ تے سوہݨی سوہݨی تلاوت آئی، جن پئے گزردے ہن، ڳولیندے ودے ہن جو چکر کیا ہے، رولا کیا ہے، مسئلہ کیا ہے۔ اچانک انہاں دے کنیں چ سوہݨی مٹھی سریلی آواز آئی ہے۔ میرے نبی پاک قرآن کھڑے پڑھدے ہن۔ کتنا پیارا منظر ہوسی۔ آپ قرآن پڑھدے کھڑے ہن، قرآن پڑھدے کھڑے ہن، جن آ کے ہک پاسے کھڑ ڳئے۔ آواز ݙیوݨ گوارا نہیں کیتی، روکݨ گوارا نہیں کیتا، ڈسٹرب کرݨا گوارا نہیں کیتا۔ اللہ دے نبی پاک پڑھدے کھڑے ہن تے جن کیا کھڑے کریندے ہن؟ توجہ۔ کیا کیتی کھڑے ہن؟ قرآن گواہی ݙیندے۔ لفظ توجہ قرآن وچ اللہ سئیں ذکر کیتے۔ عربی دا جیڑھا لفظ اللہ سئیں ذکر کیتے، اوندا معنی کیا بݨدے؟ توجہ۔ کیا معنی بݨدے؟ اللہ تعالیٰ فرمیندے، ایویں توجہ کیتی کھڑے ہن، کتھاں لکھیا کھڑے؟ اللہ تعالیٰ نے قرآن مجید دے اندر فرمائے، اللہ فرمیندے، سورت دا ناں سورۃ الجن، اللہ آہدے، قل اوحی الی انہ استمع نفر من الجن فقالوا انا سمعنا قرآنا عجبا یہدی الی الرشد فآمنا بہ ولن نشرک بربنا احدا۔ اللہ فرمیندے، میرے نبی، تہاکوں پتہ نہیں، لیکن تہاکوں میں ݙسینداں، جیڑھے ویلے تساں میݙا کلام پڑھدے کھڑے ہاوے، تہاݙے کلام کوں جن توجہ نال سݨدے کھڑے ہن، تے جیڑھے ویلے تساں بس کیتی ہے، ول انہاں نے تبصرہ کیتے، تبصرہ اوہو کریندے جیڑھا توجہ کرے۔ تبصرہ توجہ دے بغیر نہیں، کمنٹس توجہ دے بغیر نہیں۔ توجہ دے بغیر بندہ کوئی ڳالھ نہیں کر سڳدا۔ انہیں پہلے توجہ کیتی ہے، ول کیا کیتے نے؟ تبصرہ کیا کیتے نے؟ اللہ سیاں، جنیں دا تبصرہ ساکوں ݙس۔ اللہ آہدے، میں تہاکوں نہیں ݙسیندا، پوری دنیا کوں ݙسیندا۔ اے توجہ دی برکت ݙسیندا۔ اے جن ہن جیڑھے مشرک ہن، تے توجہ کرݨ دے بعد تبصرہ پئے کریندے ہن۔ انا سمعنا قرآنا عجبا۔ تبصرہ اے ہئی جو اساں عجیب قرآن سݨیا سے، عجیب قرآن سݨیا سے، عجیب قرآن، تے نال ہی عجیب تے عجب دی وجہ پئے ݙسیندن۔ جیڑھی شے انہاں کوں عجیب محسوس تھئی ہے، او پئے ݙسیندن۔ آہدن، یہدی الی الرشد۔ توجہ دا او نتیجہ ہے۔ آہدن، ایویں لڳدا جیویں قرآن ساکوں ہدایت دے پٹڑی تے چڑھائی ویندے، ہدایت دے رستے تے چڑھائی ویندے، جنت دا راہ پیا ݙکھیندے۔ جنہاں نے توجہ کیتی ہئی، انہاں کوں وی سمجھ آ ڳئی ہئی، قرآن ساکوں جنت گھن آوݨ واسطے آئے، قرآن ساکوں جنت دے رستے تے چڑھاوݨ واسطے آئے۔ اللہ آہدے، ول فوراً اعلان کر ݙتے نے، آکھݨ لڳن، ٹیم ڄاݨے تے انہیں دا کم ڄاݨے۔ فآمنا بہ، ساݙا ایمان اڄ دے بعد قرآن تے۔ بڑا سوہݨا کلام ہے، چس دا کلام ہے۔ ساݙی یاری اڄ دے بعد قرآن نال ہے، ساݙا ایمان قرآن نال ہے۔ نال ایمان دی وضاحت کیتی نے، ولن نشرک بربنا احدا، اساں اڄ دے بعد اپݨے اللہ سوہݨے نال کہیں کوں شریک نہ کریسوں۔ یعنی اے شرک نہ کرݨ دی سمجھ آئی ہے، توجہ دے نال ایمان قبول دی سعادت آئی ہے، توجہ دے نال ہدایت دی سمجھ آئی ہے۔ استماع تے توجہ دے نال جیڑھا توجہ کرے، اللہ رضی اللہ عنہ بݨا ݙیندے، جیڑھا قرآن دو توجہ کرے، اللہ مسلمان بݨا ݙیندے۔ عثمان بن مظعون نے توجہ تے دھیان کیتا، اللہ نے صحابی بݨا ݙتا ہئی۔ حضرت جبیر بن مطعم نے توجہ کیتی ہئی، اللہ نے صحابی بݨا ݙتا ہئی۔ تے جنیں دی ٹولی نے توجہ کیتی ہئی، اللہ نے اسلام نصیب کر ݙتا ہئی۔ کیا کرݨا چاہیدا ہے؟ ٻولو بھائی، کیا کرݨا چاہیدا ہے؟ اے وی سمجھو قرآن پاک دا ادب پیا ݙسینداں، کیا کرݨا چاہیدا ہے؟ ہݨ اڳلی ڳالھ سݨ، ہک ٻئی ڳالھ سݨا چھوڑاں توجہ والی۔ سݨسو انشاءاللہ۔ یاد کریندے ٻیٹھو ڳالھ، کیا کرݨا چاہیدا ہے؟ جیڑھا ٻڈھڑا جیندیاں اپݨے پتریں کوں زمیناں چاڑھ ݙیوے نا، ایندا قصور نہیں، شودے قرآن دے مسئلے دو کݙوں توجہ نہیں۔ توجہ کرے ہا، کݙہیں نہ ݙیوے۔ اگر اے توجہ کرے ہا، قرآن ایکوں آہدے تیݙی اولاد۔